واجہ مئے دوست، مئے برات واجہ اقبال ہاشمی، جی۔ نبشتہ کتے کہ یونیسکو ءِ کانود ءِ ردا ہما مردم کہ وتی ماتی زبان ءَ ونت و نبیسگ نہ زانت، وانگ و نبیسگ مہ زانت، آ ناوانندہ لیکگ بیت۔ بزاں بے سواد۔ بے سواد۔ ہست بات ئے واجہ اقبال ہاشمی، تو باز وشیں گپے جا و ہمے دابیں۔ بچار نا، آ یونیسکو بزاں دنیا ءِ کانود بھی اے راہبند منتا۔ کہ نی ہرچی کہ نی بلے مئے ملا و عالم ءَ گوشی من عالمی سند گونے، ما و عالمی آں۔ بلے بزاں مئے بلوچ ملا بے سوادی۔ بزاں مئے دکتر مہندس کہ بلوچے وتی ماتی زبان ءَ نبشتہ کنگ و وانگ نہ، بزاں بے سوادی۔ مئے ملا و دکتر و مئے مہندس کہ بے سواد آں، منی راج گڑا منی راج راہ چو گیشیت کنائی۔ بچار اے منتگیں ہبرے دنیا ءِ ہما میان استمانی بزاں منتا اے کہ ہرچی کہ وتی ماتیں زبان ءَ نبشتہ کت مکن، ونت مکن، ہما بے سوادی، بزاں آ بے ارزشیں مردمے۔ بزاں آ مردمانی سرپا حساب کنگ مہ بی۔ بزاں درک کنگ بہ بی۔ گڑا مردمی انگت نی و سما بکپی نا۔ بچار دنیا ءِ 7000 زبان آں چے۔ 7000 زبان آں چے انی 6900 زبان یک کرے کتا، 100 مزنیں زبان گچین کنگ بیتا۔ سدیں مزنیں زبان چہ یکے منی تی بلوچی ایں۔ پدا ہمے سدیں زبان انت توکا چہ 10 ہما زبان گچین کنگ بیتگاں کہ آیانی کوہنیں گال، لبز، شعر، بتل، چاچ، نہ؟ و قصہ و داستان درو زندگاں ہستاں، سلامتاں، دست کپاں۔ آ دہیں زبان چہ یکے بلوچی ایں۔ نی مئے زبان ءَ انچکیں ارزشت ہا، او انچو کوہنیں زبانے۔ گڑا ما وتی زبان ءَ و در نہ برگا، و وتی زبان ءَ دل پشت نہ دار، ما وت میاریگیں نا۔ ما دگہ کسا میاری کت نہ کنیں۔ بالکل۔ مئے زبان راجی کہ زبان مہ بی، آئی ہچ نہ بی۔ نی ما ہما آسان تریں کارے کہ مرچی کتی کنیں، آ زبان ءِ کاریں۔ آ دگہ کار درو رندیگاں۔ کہ تو برو وت واجہی ءِ دستا بیار، تو برو یک پارٹی اڈ کن، تو برو پلاں عہدے ءَ تاں برا رئیس جمہور و صدر بہ بے۔ بابا، آ درو رندیگاں، تو تی ماتیں زبان ءِ ارزشت ءَ سہیگ بہ بے۔ ہم نیکراہ و دین ءِ سطح، ہم دنیا ءِ سطح، دوئیناں ترا عزت بی۔ دوئیناں، دوئیں جاگہاں۔ ایشی واسطہ ما چے بکنیں کہ ما درو ہور ببین و ہمے راہ دیما جنزان ببین؟ نبشتہ کنگ مہم تریں کار، یعنی ہبر کنگ، ما ہوں گپاں ہے نا۔ بلے اصل گپ اقبال ءَ بچارگ، ما ہمے جاگہ منا اقبال سک دوست بی۔ ہدا مرزی اقبال گوشی، اقبال لاہوری، علامہ اقبال گوشی کہ مسجد تو بنا لی شب بھر میں، ایمان کے حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا، برسوں میں نمازی بن نہ سکا۔ اقبال بڑا اپدیشک ہے، من باتوں سے موہ لیتا ہے۔ گفتار کا غازی یہ تو بنا، کردار کا غازی بن نہ سکا۔ نی بچا گفتار ہمیں اقبال گوشی کہ مسیت تو ہما اڈ کو کہ آہن دل توکا ایمان چراگ روشنایا۔ بلے مئے دل کوہنی زمانگی یک گناہکاریا کہ انچو سال گوزگا رند ہوں آ نمازی نہ بیت۔ او اقبال و مزنیں ٹگے، اپدیشک گوشاں ٹگا، ہندی لفظے۔ ٹگے کہ مردم دلا گوں ہبراں مردم وتی دلا، مردم دلا ترینی وتی نیمگا۔ اے بیچارہ گپتار و غازی گوشگ بی، بلے کردار غازی بیت نہ کوشیا۔ نی وتارا وت گوشگیں۔ نی ما ہوں گپتار غازی ما، بلے یک گپے منی دستا ہمیں گوشگ بی، ما ہمیشہ بگوشاں۔ ایشی ذمہ داراں پیغمبراں بھی ہمیں گوشتا، گوشتی ہدایت دیوک و سرپدی دیوک منی رب انت، تو بگوش۔ نی مردماں نیکینا شرینا وتی کار، آں دنیا سطح اگاں انٹرنیشنل ادارہ بہ باں، آہاں ہوں گوشتا کہ ہرچی وتی ماتی زبان نوشتہ کنگ وانگا مزاں، آ بے سوادی انپڑی۔ او مذہبا ہوں گوشتا کہ ہرچ قوم کرا روے منی کلوا ہمایا ہما زبانا برسین، گڑا ترا ثواب رسی۔ نی اے دوئیں بچا طریقہ گوشگایا کہ زبان ارزش چنچو مزنی۔